بھرا اللہ دے ناں تے، اللہ دے ناں تے ݙیو چا کشے، سویرے روزہ ہے، راشن گھنݨے، پیسے کشے ہی کائنی۔ مہربانی کرو، میں غریب دی امداد کرو چا۔ او بھئی، چاچے وسائے دا نکا نہیں ٻیٹھا۔ ہاں، لڳدا تاں اونویں۔ جیویں پیو غریب، اونویں پتر غریب۔ ایندے کنے تاں ایندا پیو چنڳا ہے، کم از کم مزدوری تاں کریندے، اے تاں پندا ٻیٹھے۔ او میں تہاکوں آکھیا تساں میݙے پیو دو ونڄو یا میکوں ݙسو میں کیندا پتر ہاں؟ ہیں؟ سویرے روزہ ہے، میں رکھساں، میݙی ذال ہی رکھسی۔ دعا کریسوں، راشن کائنی، او راشن گھنݨے۔ مہربانی کرو، امداد کرو چا۔ میں تاں آہداں امداد کر ݙیندے ہیں، کیونکہ رمضان شریف آندا پئے، پتہ ہے تہاکوں ہک تاں لکھ ہے۔ یقین کر، تیݙا اخلاق ݙیکھ کے میکوں دل ایویں آہدا پئے تیکوں ہک بجا ݙیواں۔ ݙیکھ، ہٹا کٹا تھی کے پندا ٻیٹھے۔ اے مرے، تیݙی کیڑھی شے گھٹ ہے؟ مر مزدوری کر، اپݨا حق حلال دی کما کھا۔ کیوں نہیں کریندا کم؟ بھرا، کم واسطے اصل میکوں آلس تھی ویندی ہے۔ بھلا ہاڈی باڈی ݙیکھو، ہک سلھ ہی نمی چا سڳدا۔ ملک دے حالات اینجھے تھئے پن، 1000 روپیہ ہووے، 1 کلو گھیو دا ملدے۔ مہربانی کرو، ہݨ تساں میݙی امداد کرو، میݙا سر نہ کھاؤ۔ ہے وے مرلی بھرا، گھیو 1000 روپے کلو تھی ڳئے؟ اے مرے، اینجھا توں دیسی گھیو اچ تڑکا لا کے کھاندائیں، 1000 روپے کلو۔ ساکوں جیویں پتہ کائنا ہووے، اساں کھاندے کائنا ہووں۔ مرے، 100 روپے دی پیکٹی ڈالٹے دی گھنیندی ہے تے ݙو ٹائم دی بندہ روٹی کھا گھندے۔ واٹر سپلائی دے منہ والا۔ اے ݙیکھو میݙے پیو، اگر امداد نہیں وے کر سڳدے نا، پچھے رستہ پکڑو۔ آپ ہک دے بدلے لکھ گھنسو اللہ کنے۔ ماہ رمضان دا مہینہ کوئی عام ڳالھ تے نہیں۔ اگر میݙی تساں امداد نہیں وے کر سڳدے نا، تساں کݙیں سکھے نہ رہسو۔ ہر ڳلی چوں تہاکوں کوئی کتا پٹیسی، کوئی چھتا کتا۔ اے میݙی بد دعا ہے تہاکوں۔ او ݙیکھ اوئے، بددعائی ݙیندا ٻیٹھے ای۔ میں تاں آہداں ایندی امداد کر ݙیوں۔ ایہو جیہے جیڑھے بندے ہوندن نا، انہاں دی بددعائی ہک ٹک ہوندن، فوراً اثر کریندن۔ میں تاں ݙیندا پیا، تساں اپݨا سوچ گھنو۔ ہاں بھرا، اے گھن۔ صحیح آہدا پیا مرلی بھرا، ݙے چا، ایندی شکل نہ ݙیکھ، چلو ماہ رمضان ݙیکھ چا۔ اللہ تیکوں 100 دے بدلے لکھ روپیہ ݙیسی۔ چل بھکھاریا، 10 روپے میݙے رکھی ونڄ، نکل۔ فقیر گھٹ، مداری زیادہ لڳدے وے بس۔ میں ہک شرط تے ݙیساں تیکوں۔ او کیڑھی؟ سویرے روزہ رکھیں تاں۔ اللہ اللہ کر بھرا، کیڑھی ڳالھ کریندا پئیں؟ الحمدللہ مسلمان ہاں، سارے روزے رکھساں۔ بھئی امداد کرو تاں، راشن گھنݨے۔ اچھا، اے گھن 1000 روپیہ۔ خوش نہ تھی، 990 روپیہ بقایا ݙے میکوں۔ 10 روپے کٹا اتھوں۔ اچھا، ٹینشن نہ گھن۔ کھلے درے ہن میݙے کولو۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 900، 950، 70۔ اے 80 تے اے 90 روپیہ۔ مہربانی۔ اوے برباد تھیویں، روزہ نہیں وی رکھیا ماہ رمضان دا پہلا روزہ۔ بھرا میݙی طبیعت خراب ہے، موشن لڳے کھڑے ہن۔ اچھا ڄل، اساں تیکوں ٹھیک کریندے ہیں طبیعت تیݙی۔ نہ، نہ، میں، بھرا اللہ دے ناں تے ݙتی ونڄ۔ اے ستݨ چھوڑ، ستݨ لہے نے، بھیک منگ۔ اے بھرا ݙے، زندگی موت دا سوال ہے، مہربانی ہے۔ اللہ دے ناں تے۔ کتنی کمائی ہوئی رے؟ سردار، 240 روپے۔ کیا؟ سارا دن بھیک مانگی، وہ بھی 240 روپے کمائے؟ What is this country? سردار کیا کروں، سارے غریب تھی ڳئے، نہیں پئے ݙیندے۔ اے 240 روپے ݙتے نے۔ اپݨی واری ہزار ہزار گھندے، ساݙی واری 220 روپے۔ 220 روپے تاں تیکوں مڑی ݙے ڳئے آصف، تیں 20 کمائے ہالی تک۔ اے بکواس بند کر، حصہ گھن اپݨا۔ میݙا حصہ تے ݙیو، سارا ݙینہوار میں ذلیل تھیاں۔ تیݙا حصہ کیدا؟ روزہ تاں توں رکھدا نہیں ویں، تیں جیرھی کماوݨی ہے، اے ساݙی تلی تے آوݨی ہے۔ ہݨ ݙسا، رکھسیں روزہ؟ ہک ݙینہوار اچ ݙو ݙو روزے رکھساں۔ ہݨ ݙسا، تراویح پڑھسیں؟ جی ہا، جی ہا، پڑھساں، 40 تراویحاں پوریاں پڑھساں۔ توں پڑھیں وی، روزہ رکھیں لیکن۔ میں رکھساں، رکھساں، میری جان چھوڑ ݙیو، مہربانی کرو۔ بس اڄ کے پنواوݨ تیݙا بند۔ میں پنساں سہی، ٻیا میں کنے کوئی کم نہیں تھیندا، لیکن میں تہاکوں نہ ݙیساں۔ اچھا نکل، میں روزہ رکھیں لیکن۔ ہاں، رکھساں، مہربانی، مہربانی۔ نکل۔ ویندا پیا سئیں، ویندا پیا، مہربانی۔ میݙا اپݨا ہے، ٹینشن نہ گھنو۔